اذا ايضا يعني اليوم حريصين. تفضلي تفضلي. اعتقد انت تحاولين انك تصوري مع مارادونا، يعني لك شيء كثير التصوير مع مارادونا؟ وايد يعني لي تصوير. ها؟ جاية خصيصا لمارادونا؟ اي خصيصا. يلا سيري صوري وياه. Hello. How are you? So much. Una foto. Diego, Diego. Esto córtenlo por Verónica, ¿eh? ها، انبسطتي الحين؟ وايد وايد. اول ما عرفت ان مارادونا جاي، يعني حريصة انك تجي؟ اي حريصة. خصوصا يوم عرفت انه فاز على نادي المحرق، وايد حريصة. ليش ما تشجعين المحرق؟ بلا، شجعهم، بس انا اشجعه هو. اي نادي هو وصل؟ ايه، مبسوطة انه يعني فازوا على المحرق؟ مبسوطة، اي طبعا مبسوطة. بالتوفيق لك، شكرا لك، الله يسلمك. اذا يعني محمد.